السلام علیکم، میں رفیق بلوچ ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ۔ پشاور بس جاتے ہوئے کھائی میں جا گری، 22 افراد ہلاک۔ بلوچستان بس جاتے ہوئے مکران کوسٹل ہائی وے پہ کھائی میں جا گری، 15 افراد ہلاک۔ ایران میں بس زائرین کو حادثہ، 22 افراد ہلاک۔ کچے میں پولیس پر ڈاکوؤں کا حملہ، 12 پولیس اہلکار شہید۔ ڈیرہ غازی خان میں پولیس مقابلہ، دو ڈاکو ہلاک۔ ایویں لڳدے دنیا دے سارے کنے ساری بدخبریاں ساݙے ڳل اچ ہن۔ اساں کئی ویلے خبراں سݨݨ دی کوشش کریندے ہیں، اساں آہدے ہیں یار چلو مطلب ملک دے وچ کوئی مثبت شے تھیندی پئی ہووے، کوئی چنڳی خبر آندی پئی ہووے، کوئی اینجھی خبر آندی پئی ہووے کہ حکومت پاکستان اینجھا انتظام کیتے جو پاکستانیاں کوں براہ راست ریلیف ملدا پئے، کوئی اینجھا کارنامہ انجام ݙتے نے جیندے وچ پاکستان دا سر فخر نال بلند تھئے۔ ہک بندے جو ہک سوٹا اچھلیا ہا، ݙانگ اچھلیا ہا سی، صرف 23، ایہو اپݨا 92 اعشاریہ کیتی، 92.97 میٹر ہا۔ 92.97 میٹر جو ہوندا کہ پوری دنیا اچ اونکوں چاتے نے۔ ݙیکھو اتنا وݙا کارنامہ انجام ݙتے سی، ݙیکھو لکڑ اچھلے سی 92 میٹر دے۔ اے بھا تہاݙے سر کوں لڳے، تساں 10 10 کروڑ، 15 15 کروڑ اونکوں ݙیندے پئے ہو، کݙاہیں انہیں روڈیں تے توجہ ݙیو۔ اے سڑکاں چلݨ دے قابل نہیں۔ جتھاں کتھاں ڈیلی تساں خبریں اچ سݨدے پئے ہو، فلانی جاہ تے روڈ حادثہ تھی ڳیا، اتنا بندے فوت تھی ڳئے۔ انہیں کوں انسانی جانیں دا کوئی ککھ دا قدر کائے نہیں۔ آؤ، واری گھنو، کھاؤ پیو، لڳے ونڄو۔ ولا ٻیا آوے، کھاوے پیوے، واری گھنے ولا لے۔ ساݙے اتے بھگتے۔ ساݙے اتے واریاں بھگتیندے کھڑے نے، ہک ویندے ٻیا آندے، ہک ویندے ٻیا آندے۔ اساں تاں ہݨ ذہنی مریض تھی چکے، ہݨ کروں تے کروں کیا؟ بہرحال، پاکستان صرف دنیا دے اتے مسائل دے کیتے بݨے۔ پاکستان دے وچ کوئی خیر دی خبر اساں کائے نہیں سݨی، صرف مصیبتاں، صرف عذاب، صرف ذلالت۔ اور سچ پچھدے ہو تاں میں ݙساواں، پاکستانی قوم انہیں دے حقدار وی ہے۔ اللہ تعالیٰ دا قانون ہے، اصول ہے، او حد کنے ڈھیر کہیں دے اتے ظلم نہیں کریندا۔ جیڑھا جتنا مستحق ہے اتنا ݙیندے۔ اساں مستحق ہیں، اتنا ساکوں ملدی پئی ہے۔ تے جے ایویں رہ ڳئے، میݙے منہ وچ خاک ہے، ساݙا تباہی والے پاسے رخ۔ کوئی اچھائی دی خبر کوئی نہیں۔ اچھا، ہݨ کچے دے وچ 12 پولیس اہلکار شہید تھی چکے ہیں، بلکہ اڄ تو میں سݨدا پیا میں 13 ہن، 12 نہیں، کیونکہ انسانی جان دی ویسے اوقات ویلیو کائے نہیں پاکستان دے وچ۔ 12 ہوون، 11 ہوون، 13 ہوون، کیا فرق ہے؟ اے کیڑھا پورا ملک ہل ویندے جو ہک بندہ گھٹ ݙسوں یا ہک بندہ ودھ ݙسوں؟ فرق تے نہیں پوندا پاکستان دے وچ۔ 13 پولیس اہلکار شہید تھئن۔ ہݨ میکوں تساں اے ݙساؤ، ہک چھوٹا جیہاں تہاݙے اڳوں میں سوال رکھیندا پیاں، کچے دے وچ جیڑھے ڈکیت گینگ ہن، اے انہیں دے کنے اتنا جدید ترین اسلحہ اے کیݙوں آئے؟ کون انہیں کوں پچا پچا کے ݙیندے رہے؟ چلو ٹھیک ہے، کوئی اینجھے لوگ پچا کے ݙیندے رہ ڳئے جیڑھے کہ میں نہیں آہدا پولیس ݙیندی رہ ڳئی ہے، میں نہیں آہدا، فرض کرو تساں، میں آہدا غلط پیاں، لیکن میں نہیں آہدا ایویں، تساں فرض چا کرو۔ تے پچھے پاکستان دے قانون نافذ کرݨ والے ادارے کتھاں ہن؟ کتھوں کنے آیا اسلحہ؟ اتھوں تک ڈیلیور کیویں تھئے؟ پڄیا کیویں؟ سندھ دے وچ تے ڈاکو شودے آپ روڈے تے نکل نکل کے ہڑتال کریندے کھڑے ہن، پولیس ساݙے نال زیادتی کرے، میں بھتہ ڈھیر گھندی پئی ہے۔ اساں شکار مریندے ہیں، لکھ روپے دا پولیس منگدے ساݙے کنے، پورا لکھ، اساں کیا کھاؤں؟ لکھ تے پولیس کوں چا ݙیوں۔ اے حال چلدا پئے پاکستان دے وچ۔ ولا آہدن سئیں پاکستان دے وچ ڈاکو ساݙے کنے زورآور نہیں ہن، آپ اغوا برائے تاوان کرویندن۔ جتھاں ہمیشہ اسلحہ ڈیلیور تھیندا رہ ڳئے، جتھاں ہمیشہ دنیا دی جدید ترین اسلحہ انہیں کوں ݙیندے رہ ڳئے، کیا اتھوں کنے اے یقین رکھی پئے ہن اتھوں انجینئر نکل کے ہوسن، اتھوں ڈاکٹر نکل کے ہوسن، اتھوں کنے پروفیسر نکل کے ہوسن، اتھوں کنے سائنسدان نکل کے ہوسن؟ نہ، اتھوں کنے ڈکیت نکل کے ہوسن، جیڑھا ساری زندگی اسلحہ ڈیلیور کریندے رہ ڳئے۔ ہݨ کچے دے ڈاکو انہیں کنے زور ہن، میں تہاکوں دعوے نال آہداں کچے دے ڈاکو انہیں کنے کنٹرول وی نہیں تھیندے۔ کیویں نہیں تھیندے؟ کیونکہ اے پہلے انہیں آپ بݨائے ہن، صاف ظاہر ہے۔ ہݨ جیڑھے ویلے او ذرا زورآور تھی ڳئے ہن، ہݨ او انہیں دی ڳالھ ہی نہ منݨ شروع کر ݙتی ہے، نہیں منیندے پئے۔ ہݨ صاف ظاہر ہے مزاحمت کریسن۔ پولیس دا کم نہیں شودی دا۔ پولیس والیں کوں نہتا بھیج چھڑیندن، ہک ہک اینجھا رائفل ݙے چھڑیندن۔ او ویسے وی پولیس والیں کوں زپ کھولݨ دی اجازت کائنی، پہلے اݙو پرمیشن گھنݨا پوندے تے اے ویندن کچے اچ ڈاکو مارݨ۔ او شودیں کوں، ٻالیں کوں یتیم کروا کے، انہیں دے عورتیں کوں بیوہ کروا کے، انہیں دے ماء پیو کوں عذاب وچ ݙے کے، اے سئیں ساݙے ملک دے وچ قانون چلدا پئے وے، اے ساݙے ملک دے وچ law and order the situation ہے، اے ساݙا ملک ہے۔ آپ پیدا کرو، کم گھنو، انہیں کنے ظلم جبر کرواؤ، جیڑھے ویلے ݙیکھو کم ساݙا پورا تھی ڳیا، انہاں کوں رستے کنے ہٹا چھوڑو۔ اینجھی ہک پاکستان دے وچ نظام بݨا ݙتے نے۔ ہݨ کشمکش دے وچ ہیں، کروں تے کروں کیا؟ سو اللہ ہی تہاݙا ساݙا حامی و ناصر ہے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔